عمل پو یوں چمین. ولذا امام سجاد علیہ الصلاة والسلام اس دعائے ابو حمزہ ثمالی جملات کہتے ہیں کسل مولد وما قدر اعمالنا فی جنب نعمک وکیف نستکثر اعمالا نقابل بها کرمک. خدایا ngچی بس پیوت پی اعمال کن یری ده تمام نعمت کنی سیٹ بنا فخص بلتد نکا تو چی حساب چچائی ngچی عمل کن چی شک حساب یون چمین یری ده نعمت کن نبرابر اونک و چی بس ngچی عمل کن ngچی چھوت اونک کموت اونک کہ یری کرمنا فضل بے انتہا نبرابر اونک چیز دی عمل کن انجام تانیوت یری تفضل نکرمی کا ده نعمت کن گنگما ngشا استنا بیرو مت پیرس لگین یود دون برابر اونک دین سے عمل پا انجام تانتا چی بس ننگز چھوت اونک وا کموش سک خدایا چانا ده تمام نعمت کن برابر ngتز حتی چھنگی ما وقف بنا خدای عبادت نبندگی بینوک عزیزان کن ذریک سن حساب اونچمین. رمضان ماہ برکت ماہ رحمت ماہ مغفرت الہین من الحمدللہ دی نعمت بو خدا شزده بس کم نعمت چنگ من دی ارزش چز کن للیک سن چو نعمت معنوی مادی نعمت لکس خدا شزده بس شبهای قدر دفرد مچن خیر من الف شهر این مایت پیز هن کن نغتان تک پایت با خدا از توفیق شزده بس قرآن تلاوت بی توفیق شزده بس فقه باید بی استغفار زباید بی و مختلف اعمال عبادات کن ملک هم باید بی خدا از نغتان دی نعمت کن و دی توفیق کن شزده بس دیو لیکسنا چو نغتان نعمت چک که اصلا شکرانه ملک هم میشیتان نغتان عاجز نا ان مدیوت باید بی دوچوز نعمت کتوین داره دی نعمتی فدموچن لزاو نغتان ارگالی نیوس آخر لتون عزیزان کن زندگی انک دی تمام نعمات کن کہ امام سجاد کا سل ngتی عمل کن چیرسی شک حساب ہوچا ان دی نعمت کن برابر ہیں ودی فرد موچن زی رحمتنا نعمتنا برکات لکس یود پی دل زاو نغتا تھک چک پید پی دی نعمت کن غتا شزدسون. اب توجہ پا دی طرف لئن آیا توجہ یوتا دی نعمت کن سویسترو لکا وسی واسطے کا غتا تھون انزرے شک چکمت ینتا توجہ یود فقط تذکر عنوانی کا دی نعمت کن گنگ ما خدای شیطان نگنا ادی معدن خزانہ الہی شیطان نگنا غتا زمینیان کن لتھن میت پی واسطان استرول پسوین. امام زمان ارواحنا له الفداء امام عصر علیہ الصلاة والسلام یرنگنگی آخری انبیاءنا ائمہ کن گنگمی یادگار حجت ابن الحسن بقیت اللہ فی الارضین علیہ الصلاة والسلام فقوین. روایت یود امام باقری فقس کے سلمولت لو ان الامام رفع من الارض ساعتا اگر لحظہ چک دی امام پروی زمین کنا لن مسونکتو لما جد بأهلها كما يموج البحر بأهله دیساو تلاتم انو یون چاین دیساو زلزله انو یون چاین تزلزل انو یون چاین دچک دریاز خوری اهل کشتین دون انو یود کن کنگاه تلاتم انکونسه غرق بتان دیانو چخلا غرق بچاین. نی تمام عالم پوس دیرنچن خجا پی واسطان استرولیکا رزق و روزی زیندود خدای تبارک و تعالی از دی عالمی بقا پو شخص یود امام زمان علیہ الصلاة والسلام فق پی لطف و تفیلی کا شانا غتز نفس تنین یود غتز نعمت لنین یود امام زمان فق پی برکتی کا دی عالم پی سنین پو قلب پو دی عالم امکانی درن تھک بخور بود پی قد بیو و دی عالم امکان پی عالمی بہار بخورن غتل تنکتو بہار زندگی پو مهدی زهرا امام عصر ارواحنا له الفداء فقبوين. أين السبب المتصل بين الأرض والسماء دعاء ندمان خطاب بن زرشائين لیر نم نسے برنگ اتصال برقرار بکھن کنکشن برقرار بکھن رابطہ برقرار بکھنی اشپا رنگر جک سیود. امام زمانی فقبوين غطا زمینیان کننا خالق آسمان و زمین برنگ ارتباط برقرار بچا ان لے عزیزان کن اگرچہ توجہ ہود لیکن پھر بھی تذکرن ارزا بالدین غطا توجہ دو.
آیا دی فرد موچن ماه مبارک پنا تھک پی خدا از توفیق تنسنا کری فق پی واسطه نسترولکا یود پنا امام زمانی فق پی یاد یانوک چامسیگ امام زمانی ایتو بس یرانگ ننگس چامسیگ هدیه تنس امام فق پی من تخسیکا چامسیگ دعا بس چامسیگ نتس قرآن هدیه کس و قرآن زس امام فق پی سنگ من تخسیکا بهترین هدیه گانم زچن انانین و فسسان دی بهار قرآن پیانوک بهار زندگی مینات فرز قرآن کریم تلاوت باید با وکری فقه مینا هدیه باید پاوین عزیزان کن آیت الله وحید حفظه الله کسل مولد کہ انسان پڑھے لکھے قرآن زر بیونکھن قرآن سل بیونکھن ده افراد کنی کا متکمد این ماه مبارک رمضان کم سے کم قرآن نس کامل تلاوت چار وشائین کم سے کم چکپو بنام سید الاوصیاء مولا امیر المؤمنین علیہ السلام کی خریف حق پی شہادت پو دماغ پہ واقع سن و اچکپو خاتم الاوصیاء چسپن رنچن خجا امام زمان دی واسطہ فیض و واسطہ رحمت الہی پہ من تخصکا قرآن چی کامل تلاوت چھار وشائین چیا ماہ رمضان فیض نا دی رحمت کن دی رنچن پہ استرو لکنگا تنگا تھن مچھار چنگو گا جغا دی رنچن پہ من تخصکا قرآن آیت چگننا قرآن سورہ چگننا تلاوت باو ترک مبوس چیا بہترین جواہر چگ رنچن ان میت پی ارزشمن ان میت پی جواہر نہ گوہر نہ ہدیہ پو امام زمان فق پلا قرآن کریم ہدیہ بایت پوین دونگا تنگا دی شخصیت پی دی بزرگوار پی توسیان سفارشین الحمدللہ زر بایت پی توفیق سون سے دکتوک اگر قرآن ہدیہ بسدنا زر سدنا الحمدللہ لیکن پھر بھی ارزسوں درنگن کھمو میششا ین می حساب دی رنچن کنی زندگی بارے نگنتس خدمت باید پاو نوکری باید پاو چام چک وقف بنا سنگ رنگ کم ششا دی واسطہ فیض کننا نسبت لچام سنگتی تعلقات و بشتر شدنکتو رحمات و نعمات الہی شتن رگن شک چکمت بشتر بحرمن چچائیم